أثلبوغو محج قلا رورج أمي حرمات الراديو شقحني كلل إفيرال دبوغو معلومات صلدة لولي بيريداتشا جاق أكولا خميس قو قلوتسوا بلي فيفرال عند أمي تسيل خربازوق بيريداتشا باتشوني بوغو تيمير خان حسانوس ريجيسيور فاطمة محمدова هيزوق ما حج قلايت لوز عند أمي زبيهولا FM راديو شول نوسيلدا شوبوغون أنتلكو كاراتشيلدا ديربين تلوز نوسيلدا унقугун إيچكو خاصايو تلوز نوسكوغун цо FM إرغادولا منوخل Россиятл президент Владимир Путин ицахит абабуна пачали қиябдумаятл депутатазде, федерациятл членазде ва Россиятл гражданазде. Хеббай бихана хадин. حرماتل فدراسياتل членал пачали қиябдумаятл депутатал Россиятл гражданал. Жак асеб дирхит абуго тотсебесеб иргаялда Россиятл жанисе политикаятл هنير هاريز كل خيسة بسيازول عدم زول عمره تسيب درجة الدباتشين الحول أي مليال تسيريتورال برايكت العمره الدراقين ريالحول بيتسرب نيتلر مسألة بيروغو عمره الدراقين ريزيكاني زمان حاجة لوليل أما جاق هزده كوارت لولي بهجوني ميترسب قويل ناقه كيزيروغو كوات أموك إني بوغو أورغيزيز زمان هيج واس تولل إيش باجارولارل توكل هيجل زحمة باز صحين قولل قلق شعي نيتل دهورتلور روغي بحن زمانهل تسبيخون غالي بازي كويزي هيج بود إلان هزدا هبجيدي داكو بيتشاني كورال باقال إركين هاروني عدمال خلق غوك كيزي كولارو هزدا تساق خيخكو بيتشولا هيرسيجي ماكروغي هيدين تدال راجع تسادا قريقون جواب چيتليل حالت إزي كينناغو إيشاتلوت حركة سبيق قنشلون بوك إنيكيلا أولكايتل حكومتكي خلق الدا بيخيزي كولا جيدير عمروها بياتل شارت باشالي قلدا فينانسوية أحوال حال ليكلولي بوكين هيتل حاسيل الهاريلا الحالي الأخير الدا حرماتي الحال مغزبي نيتلر شيوصل عمرو بايبيكولا قيزام الدسان هيدين تدال كينناز داغو الحالا هيني روكوني العنقود أبيجي زحمة أبيجي خاصكو فينانسوية برقل راجع هزدت أدغي حالت إزي راك الدبوغو تقصبسب إيولدس نقي ساقط الحماز دخدوب بيربلا يابول چازي قولب عراتس شو ازرد شونوس كولدس انت ازار كولدي باتشيني هيدينغو تسيك إنابيزبوغو تقصبسب واقعي بالحمر هابورل قيزامز قولب عراتس هيل ريست إزبوغو ديموغرافيا بأحوال حال روتس إنابيز هيدينغو كوميكا بيزكولا حمل تسيك رال قيزامزيجي چезаризе кула льготаби рад азол налогазу тлбука цоги раққаздабука ай химал цикраб қизам налогазу раққал бихалаби рогеб қизам هيدي ممكن يكون ده تكون عدوبي كيزا بيزبوكو إيباتيكا يلول ستافكاجي خاصكو بيها تبيروك إنروكو الحمل تسيكرال قيزامازي هلدت أديكي لابغو ياجي تسيكون الحمر بوجي بقيزامال إيباتيكا يلي ميناروك بوسمبوغوني باشالي قل بيت إذا كيلا ونقنوس يلدكي قالدا أنس أزرغو غروش هلدت أدحالت إزروكو وكيزل دانس إلا إيج أبلي بسونة لطوت سبي يانوار الدساناقي هيدين ميناروك بوسرازيجي كوميك بوكوني محال دا عدس إذا كيلا براغراما بالله هب إيش باجراني إبل ثلوب كابيتال جون صدق هيدين القيزامزي باشالي قتلابورب كوميك باخوني بوغو إيش نوس أزرغو غرشيده تو زمان دا كوموك أنا نتلدا أولكيل دا ديموغرافيا بأحوال حال روك ألي دباجي نبيز هيدين بقايدل دا حالت أني حركة باقاني هنجيكي باجاريزي بوغو باشالي قتل كوميك هبيزي كولا مسكين باقيرازيجي هبرا قتل حال بيخي بوغل ريجيونال كولا أوليانوفسك تومسك والاغوتسك واتسوتسوغيدل ريجيونال عدم سي جالغو جديد قشرال معيشة العدس إذا كوميك هابوني وهل ده تكون حالت أوليروغوني باشالي قتليجي بايدا بوكونا شايقولي ثول هنسان بيجيتل دي نالوغل راج نيروغي ثول أبيزي بوتلارابجو جاق أبولان الچعازدة تقاد خويزا بوراب عراتس تقاد بوسن باجونا بيت أون حالت إعوصاني ليك أبحال هيجو ساخليت أونيالدا سويروق هيلي علابيجي نيلي دا ثالا شهرزدا راينا زول центра سريك أدروجل روسابت هيدينغو عدم العمير الباك أزدا شولب هيجو خيخاب كوميك هيجو عبارة قدرلدا أمبولاتوريال فيلشرزولغون أكوشرزول بونكتال كيزلدا قوابل بسونالدا أولكالدا رازيروغو أزرلدا شنوسيلدا أنقالدا أنتسكو هيدينال بونكتال وده تكون شباب راق مقصدا روجل چعازي جندير زمالدا كوميك شولب قاعدة يوتسيبوغو ترسول ريسبوك إنبوغو قواري عراو توق درسوقي خيخ قب قاعدة دا نخبالا هيزي كويشال تبزدان دي قلتلزي بيتشالي بوغو حد خوارب عراتس مثالة أنكالوجيال تبزدان دي چه هبيزي أخيراب أنتلكو سونال دا جاني بيتشانا 2 تريليون غروش
ჰედინ გოხა ცოგიდალ უნთაბაზა დანიჭე აბიზეგი ჰედინა ბუკანა Россия президентасул федералев собраниялди пачалиқи абдумелди ва улкаехл гражданазди абураб хитабатлу цобута хадуссихл бицини ва элдат асан пикраби заираризе руго митерисеп передачаелда Киезолдан цлей чеблипснухл тотсебесеб февралилда санаққи унқогун лабгу процентал цикине буго ветераназе инвалидазе ва химал ругел чаазе шолеб пасоби هدين قالبوغو راسيخل حكومتخل سايتالدا индексациялул ҳеринавгу қайдабук инебугу ветеранази инвалидази ва химал ругел чаази тлол пассобиязулгун компенсациязулги шибабсоналда қолоцоабилеб февралялда қодуҳабула мацал цуниялул қо Дагъистанда ругел қиқогу анасил мацазда ғорл маарул мац бицунил адамазул қадар бишшунгу цикарабугу нитлер агашагаргу миллионалди агарунчиугу Маарулазулги Дагъистаналулги талихбугу Расул Хамзатов Фазу Алиева ин хуса Али Хажиев цадаса Хамзат Муса Мухаммадов аднал қадаруққаби шаҳидзаби дунялдат адраққин ҳелкула унгу маарул мацги царги цуаги цунарал раҳул устарзаби адишораб миллиал мацал цуниялул қоги кодуабун нижетса ботларучияси ихтияртлолебугу маарул радиолдасан рахтал мацалда кучтул рикини Цуне рахтал мац абураб рубрикелда ғортл хелрикине бехула ғисиназги чахиязги жақ алхулебугу хеле байбихеги Гуни Бросу, педагог-воспитатель Зарифат Баширова Мухаммад Ахмадов тарих Нақха тана гуниб Гуни Маарда Екел гулбиру гел ханчи рожуна Махил гутбуз ғалал маиш рахчула Маарух шияшу хикмат кунчула Гуни плижу муго кшгуавит ухли Зетел бақула хешлир кучудаса Нақрусуне буго дикы ахугух Ахик ижу муго андал хелда Йоқ, кидагу чечо яхалу саат Сахвил хаунугу хешлук утияс Кутбута шурула имама султар Иман хеч заман захматанаан Кверч азебак хеч или ицбак урабал Кабураб маадин хут ана тарих Тарич удир пикру хешлу нухтаса Дун удуд шунугу хешлу хавалаш Тарих буго Терхеру адин Тиризе хеч охез бокта-боктақи Гебебуго гуни Маарда Екешку биругел ханчи рожуна Тинного Маару миллатода губаркула халқада ҳуқусеб рахта мацашуқо Хизри Маҳмудов Дарумовка район Юрковка русу Цунтадрил машҳурав шаъир Авар мац Дадаса Ҳамзатица жала цурисев Жулица ухарав заман кӯчониш Нафсалариқ ичъимац ашкашалел умбачулеб аҳлу дил авалалда Расул Ҳамзатовас қараб назмуяш Каранзул ахадаш халқ течъугудай Жудур миллаташул ҳечъимацала бишинал гунчъияз калам ҳабулеб Ҳанжи шиддицаги ҳебтай паяши батъия мацъаси шиъраби қвалел Шим мацъас кечъаҳун киникик араб авар мацъпочарал Halqerilazul İmam Şamilica hemat asguriş buyuru qaltural murid zabazi adi qoyal kedal ahul gohalda Allah kırbat qayan dua havurab Şamilica xalçen salinib surab Guni Maardagi hemat asguriş qaha paçayasul fil marshalasti Dag'istan erkengo taying asharav Rakhdalmat ochonten hunargi gurin Shahedin habulebdir avaratsa Chiara matsmitsin bahar chikhiday Headi amazi khiral shumbugeb Dini botularo hebat iyamat Didagi salarev dungi salarev Riki ularo juban bitsunev Yani sergi hechibia dozulgurev Shib qodoshi shaleb hal ulilaze Bada gudur habu mat mitsunekil Kena pokliashday Rokhizarulel Nisher gure matsal gargadolago Bat iya mat mitsin uqulev guro Ama bada gudur shayday habulev Sok igor nisherav Shabgo chiyarav Tsotsal raijuban shayday kasalel Dirnirak gur hula uluk khabazda Bat iya matsal jal kasalesul Khadubrak buhula Avar matsalla Naslabi koçaraz injit havleb Asasu hadida avara zulmat Mumbat atsunide dir quvata echo Ayib chvagedida dir aval kalam Urkamilhi bitsun Asaze pecha Радиолдасан кучтул цализе ботлараз Нижергун бухин кузебехула хал номеразасан Милку Ичнуселда лап олда унқу 0 киқвалдан цле унқу
унқуалдан цилацо лапуалда унқо яги лапуалда митлко қоло шуго қоло ичко такрара болебугу митлко ич нусилда лапуалда унқо нол ки қолдан цила унқо унқуалдан цилацо лапуалда унқо яги лапуалда митлко қоло шуго қоло ичко قولان تلابلب فевраль الدسا تقصبسب مارتل دشوزي عن داغستان دتقبت إزبوغو علوق قنال بروفيسيونال World Skills Россия أبورب قبلب ريجيوناليب چمبيونات هبسات الدقابل رولروغو هلدا خلطزي غيرابوغ العلزو خيط أبال چمبيونات الدبوغ إنبوغو ليبرغو كمبيتنسي روغو أنسلا أنتلكو سنباج العلزي حدورارال كمبيتنسيوغي эксперт хисабылда чемпионатылда ақылтызы бұтынбатаны антилан қабілі февралылды шөзі ан қой хабизи кула ұлық қанал профессионал азул сайтылды. Мұхканал баян ұлтсалы чемпионат атыл сайтылды. Яги қатлай хаб телефон алды. Митлку селді лапуалда антилак иго. Кину селді лапуалда лапгу, унқуалда унқуалда лапгу. عخوقرنا البيت محمد زاهد مسلم وصل نخمة خلدا ورد البيت أربدان خلدا بيتنا كيزل دانس ليج قبل بسون دا روسا بزول بيجت از دي نالوغال راج إنخل حق خلط روسا بزول بوترول ونالوغ زول قلوق خل وكيل زبي عخل تراب هبدان دي خلدا فيدراليا بنالوغ خل قلوق خل رايون از دا ورد أسب إنسبكت خل ناچلنك محمد نبي وسبيتنا نالوغ زول نالها بزول حق خلطلكي محمد زاهد مسلم وص بيان كلنا معيشة تزسا رات لازسا وترانسبورت خل نالوغال راك أريا خل حلط إوني بوجب كوتسل دبان رايون خل بيت إرس كينز داغوغي لازابونا نالحبي ريتس إيلان رايون الدو عمرو هابون روغي زول روك أرقنا خل ليك ليبارابوغو نالوغا زولا بوليتيكا ليك حلط إيلدا социалилги цогидалги масъала бит урази ҳаҷатула шулияб налоговия база ян абуна муслимос гумбет районалда администрациялу дандилабазул залалдат обит ана нух маслулил ва жамъият цебет эй мурадалда тотсебесеб жамъия форум هيكل حلطت أخلنا معرض تريتريالي بأوكروغلدا تيراريزمالو حينقيج وثليتونيا لورقل داغستان البيت إرسول كوميكشي سايبودين سايبوف جنبيت رايون مونسيبالي برايون البيت إرسول إيشلت ورازارولو محمد قراغيشيو جمعية الباتريوتي تسولابازول أسوسياسية البريزيداتيل شامل عبد الله حاجيو داغستان المفتي السول كوميكشي إدريس أسدولايو باتريوتي أوائل البريزيداتيل السول زاميسيتيل شمس الدين حسينو гумбет районахол имам Шамил Назиров معرض территориалия округалда патриоты багабачариятул ихтияр кодоси вакил Заур Халидов гуни районахол улилал багабачариятул нухмашлулев Шамил Хасан Хусейнов вацогидалги форумахол ахалча аздихун саламахол калаябуна рагумбет районахол бет эрсул ишалт уралев Мухаммад Қарагишиевас рихсараб районахол бет эр Хажи Мурад Мухаммад васул районахол администрациялол вадиргу раққылдасан халбал хирел бақлула زول راتلدا رك أطلب سلام طلت أتسبسب جمعية فورمات العقل جازي جمعية إنستيتوت زول قودية بقربو رايون الحل ريسبوبليكا الحل طلب جو أوكا الحل عمره الحل رايون الحل جمعية القوة زول جيجارل ده حالت يعوز ولبلن كولا جنبت الحل عليل بغابتشري هبعوز يكون منسبالتة الحل جمعية تصدق لقون حلت ولا بيجت الحل إدارة بزول وكيل زبيجون خاصكو بيخي زبيزي كولا جنبت رين الحل عليل زول سنتر الحل حركة جلي سبورت العمر الدسان سانكت بيتربورغ الحل فيسكولتورا الحل وسبورت الحرق الكاميتة الدبوك أنا سبارتيفيا بوغاريا الدات أدي عن الحاسيل ريخي زارورو داغستانيا وزين الدين رسول وسي راسي الحل سبورت الحل ماستر أبورب تسارت الدبان هسي ودستافيريني وكاران دبالي علامة الحل تدبير شامل رانتول هو الرسول زين الدين رسول وسهل خونه سانكت بيتربورغ الحل فيسكولتورا الحل وسبورت الحرق الكاميتة الحل بريزيداتيل سوزاميسيتيل ألكسندر بيريلمانيتسا أنا فهمت أبيت أربط الجراسية الحل بوكس الحل فورمالدا كيزل دانس لميت قبل بسونالدا أولكا الحل باكسيوراز ريخ زارور الحاسيلة زوبيتنا إني أولكا الحل بوكس الحل فيدراتسية الريخسانا غورت لسا بيشنجو الحيك الحاسيلة ريخ زارورو شوغو باكسيوراز التصار سبارتسمена зул шивасе сайгаталитлуна антлнусилда киқвалда анц азаргуғуршил сертификаталги. Россиялул бишшунгуллик ал спортсмена зул сияхалдавугу Россиялул мустаиқал тренер Рашидбек Ахмадов асругун аулев Дагестан алдаса боксер Жанбулат Бижамовги.
კეზალდან წლემით ყებლებს ონალდა რასიელულ ტასები შერაბ ოლილაზულ კომანდელდა ღორლ ბიჟამო ბერჰანა ვენგრიელდა ტოპიტარაბ დუნიალაშულ ჩემპიონატალდა თარიხალდა ჟანიბ ტოციბესებ ნუხალ რასიელულ ოლილაზულ ტასები შერაბ კომანდა ელიგი ჰენიფშანა ტოციბესებაკ ყეცალ უწრაზულ კომიტეტელ ბიჟამო რიკნა ჩემპიონატაშულ ბიშუნგულ ლიკავ ბაქსიორლუნგი წაყლიკაბ იშბუგო ჟამბულათ ჰადინალ ოლილალ ნიკლერუკინ ჰევ ბაქსიორასულ კინალ გორესაროგო ჰესულგო სპორტ კლუბალდასა მუსლიმ ჰაჯი მუჰამად ვასულგო ადინ олимпиятულ ჰაязда ახალ ხიზიგი ჰაბსაат მუსლიმ კულა რასიელულ олимпиятულ ტასები შერავ კომანდელდი ვაჩინი უგეუ დაღესტანაშულ აყლდასა ასლიევ კანდიდატ ჰევ კიევგო ბაქსიორგი რუნაულე უგო ტრენერ რაშიდბეგ აჰმადოვას ტრენერასტა ბარკულაი სულ ყებელუყ რუნლარალ ბაქსიორაზულ ტადიანო ჰასილალ ამბიცანა ერიხსარა ფორმულდასა ხადო ბუკარაბ გარაჭერიელდა олимпиятულ ჩემპიონ ჰაიდარბეკოვას ჰედნალ რუკანა ჟაყასელ წიელ ხარბალ ბარკალა ანიკერალუყ